السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ویری ٹریکٹر کلب سے خوش آمدید جی. فورڈ مکی لوڈ کیتی ہوئی ہے تے غازی دا کلیم پان لگے سی, بیک گیٹ لگاتا جی انہیں تے غازی بچ گیا ہے, نہیں تے وہ ایکسل وغیرہ سارے دوویں ٹوٹ جانے سی. ہوں یہ رستہ بنا رہے ہیں تاکہ آسانی دے نال ٹریکٹر ٹرالا باہر نکل جائے. تے مکی ہے تقریباً 550 من, وہ دیکھو انہیں کی کرتا ہے فورڈ والا. جرسی ڈولا ہے ڈرائیور جڑا نے پلے دار بنانے نے رستہ.